ናይ እግዚኣብሔር ሰላም ንዓኻትኩም ይኹን ቅዱሳን ሻሎም። ሎም ማዓልቲ ንሪኦ ቃል ተስፋ ዝሃበኩም እሙን እዩ ዝብል ክኸውን እዩ መበገሲና ዕብራውያን 10 ምዕራፍ 23 24 እንታይ ድብል ተቓልቲ ተስፋ ዝሃበና እሙን እዩ ሞ ነታ እምንቶ ተስፋና ወይ ነታ ተዛረበና ብዘይምንቕናቕ ነፅናዕ እያ ንሓዛ ሰለስተ ነገር ተዛሪቡሎ ተስፋ ዝሃበና እሙን እዩ እሱ እግዚኣብሄር እዩ ካልኣይ ዝሃበና ተስፋ ኣሎ ቃላት ማለት እዩ ሳለሳይ ደው ኣቢልና ንዓያን ሒዝና ደው ንበል ኣብዚ ከነዝተውዕሉ ዝግባኣና ኣበናይ ሞድ እዩ ተዛሪብዎም እዚ ግዜ እዚ እዞም ሰባት እዚኦም እስራኤላውያን እንታይ እዮም ዝፈልጡ ኣምላኽ ምስኡ ዘሎ ሰብ እዮም ዝፈልጡ መሰረ ዘዳግም 28 ካብ 1 4 ይባርኾ ይሕልዎ የጥዕዮ ምግቢ ይህቦ ልዕሊ ህዝብታት ልዕሊ ነገስታት ክበብሎ እዚ ኣምላኽ ምስኡ ዘሎ ሰብ እዮም ዳኣምኑ ዘዳግም 28 ካብ 15 ክሳብ 33 ከዓ ኣምላኽ ምስኡ ዘየለ ሰብ ከዓ ይደክም ብፀላእቱ ይውቃዕ ይርመስ እዮም ዝፈልጡ በዚ ሜንታሊቲ እዚ ናብ ጎይታ ምስ መፁ ኣመንቲ እንድዮም ስደት ኣጋጢሙ ንብረቶም ተገቢቱ ኣነብቲ ዓለም ከሎ ክሕሸን ድብልኹም ኣመንቲ ንኹም ክኦም ገሊኦም ንብረቶም ተገቢዩ ገንዘቦም ተወሲዱ ተኣሲሮም ኣብ ምንታይ ደረጃ ብፅሖም ትፈልጡ ድኹም ሽዑ ከመይ እዩ መርገም ማዲ ናብ ጎይታ ምምፃእ ኣብ ዝበሉ ግዜ ጳውሎስ ፅሕፈ ኣሎ ሰይጣን ኣይኮነን ሓይሉ ኩነታትኩም ኣይኮነን በርቲዑ ዋላ ሕጂውን ክነግረኩም ኢሎም እቲ ተስፋ ዝሃበኩም እሙን ኢሎ እሙን እዩ እሙን ማለት እዩ ማለት እዩ ኣይቀየርን ኣይልወጥ ከም ዘለዎ እዩ ሚክያ 3:6 ኣነ ሰብ ኣይኮንኩን ኣይልወጥ እኮ ኢሉ ነዚ ኣብ ካልኣይ ሰሎንቄ 3:3 ኣኸማ ኣጋጢማቶ ካልኣይ ሰሎንቄ 3 ኣብ ጎይታ 2:3 እሙን እዮም ገይሮም ሕጂ በረግ በረግ ብሎ ሓደሽ ምስ መፁ መሳኪን ክቅጥቅጥዎም ክገርፍዎም ምስ ረኣዩ ሓደ ገዛ ተዓፂም ዋቲ ታይ ሓዲሽ ተመክርኦ ናብ ጎይታ ምፃእ ውሽጦም ሰላም ኣሎ እዚ ነገር እዚ ከዓ እንታይ ደብዳቤ ፅሕፈሎም ጳውሎስ ኣጅኹም ትፈታኒ ፈቲኑኩም ከይከምለ ፅሕፈልኩም ዘለኹ ኢሎ እንታይ ኢሎም ትፈታኒ ሽዑ እንታይ ኢሎም ኣመሲልኩም ተስፋ ዝሃበኩም እሙን እጅኹም ቀምቲ ኣብ ምሕጂ ዘፅናዓኩም ዘበርትዓኩም ሕጂ ከዓ ከበርትዓኩም ሎም ምሸት መልእኽቲ ለ ንገለሰብ ኣነ ፀለኽዎን ኩነታተይ ነንበይኑ ትብሉ ሰባ ጥዕና ለበለይ ነንበይኑ ድሪኦ ዘለኹ ደረጃይ ኢኮኖሚይ ከም ቀደም ኣይኮነን እታ ህወተይ ከም ቀደም ኣይኮነትን ይኖው ሓደሓደ ግዜ ሰይጣን ትነበርኩም ሞት ኣይኮነን ደሪኦኩም እታትረኽባ ነበርኩም ገንዘብ እዩ ደሪኦኩም እቲ ትጭረፍ እቲ ብርጭቕን ዱባን ትበልዕዎን ነበርኩም እዩ ደሪኦኩም እምበር ትግረፍዎን ነበረ ናይ ፈርኦን መግረፍቲ ኣይርኦኩም እሙን ኢሉ ክልተ ነገር ክብል ሞ ከዓፁ ቀዳማይ ኢልዎም ደፅናዓኩም ቅድሚ ሕጂ ቅድሚ ሕጂ ካብ ሞት እንዲኹም መፅኹም ቅድሚ ሕጂ ካብ መከራ ኮይኹም መፅኹም ካብ ቀላሓዊ ኮይኹም መፅኹም ብምድሪ ኦሮማይ ተባሃለ ኮይኹም ብሂወት ዘለኹ ኣብኡ እሙን እንተ ነይሩ ኣብዚ እሙን ኢሉ ደቂ ካልይቲ ክብለኩም ደሊ ነታ ተሃበና ተስፋ ግን ሕጂ እሙን ምዃኑ ፈሊጥና በቲ ሰይጣን ድዛረቦ ሰባት ድዛረቦ ኩነታትና ድዛረቦ ከይንድርብዮት ተስፋ እንታይ ደ ከይተነቃነቕን ኣፅኒዕና ሓዛኹም ኢልና ይልክ ተድሕሪ ኣውጁ ብስም የሱስ ተስፋ ዝሃበኒ እሙን እዩ ኣሜን መደባትና ድሕሪ ሓበሬታ ክቕፅል እዩ ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን ሎሚ መዓልቲ እንሪኦ ናይ እግዚኣብሔር ሓሳብ መልእኽቲ ምድሓን ስለ ዝኾነ ንኹሉ ሰብ ከተብፅሕዎ ደልዩ ኣለኹ ክንፀድቕ እንታይ ክንገብር ኣለና ዝብል እዩ ብመሰረቱ ክንፈልጦን ክንርድኦን ዝግባአና ሓቂ ክልተ ዓይነት ፅድቂ እዩ ዘሎ ሮሜ 10 ምዕራፍ ካብ 1 ክሳብ 4 ፊልጲ 3 ምዕራፍ ካብ 5 ክሳብ 10 ተቐሚጠን ኣለዋተን ፅድቅት እየን ቀዳማይ ዓይነት ፅድቂ ናይ ሰብ ፅድቂ ይበሃል ሰብ ዝገብሮ ፅድቂ ገይሩ ዘምፅኦ ፅድቂ ካልኣይ ዓይነት ፅድቂ ከዓ ኣምላኽ ናቱ ፅድቂ ኮይና እንካይሉ ዝበካ ፅድቂ ብህያብ መልክዕ እምበኣር ኣብ ቅድሚ እግዚኣብሔር ከተርእየና ትኽእል ኣብ ቅድሚ እግዚኣብሔር ክትእትወና ትኽእል ኣምላኽ ናቱ ፅድቂ ምስ ሃበካ ናቱ ፅድቂ ምስ ረኣየ እምበር ናይ ሰብ ፅድቂ እግዚኣብሔር ትንቢት እሰያስ 64 ፍቕሪ 6 ፅድቅና ንሕና ዝገበርናዮ ኢሉ እሰያስ ፅዩቕ ጨርቂ እዩ ድርብዩ ቅድሚ ኣምላኽ ፉንፉን ኢሉ ተዛሪብዎ እዩ እሞ እዛ ናይ ኣምላኽ ፅድቂ ጥራይ ኣብ ቅድሚ ኣምላኽ ተርእየና ካብ ኮነት ብኸመይ ክንቅበላ ገለ 7 ነጥቢ ክዛረብ ከም ዘይኮነ እሞ ተሓንቲ ድኾነት ነገር ግን ክዛረበኩም ቁፅሪ 1 ሃይማኖታዊ ሰብ ምዃን ናይ ሃይማኖት ሰብ ምዃን ሃይማኖትካ ምኽባር ዓጥዒትካ ምሓዝ ሃይማኖትካ ሲ እዛ ፅድቂ እዚ ኣይተውህበካን እያ ኣነ እምነት ኣለኒ ሃይማኖት ኣለኒ እዚ ሕዝየ ዘለኹ እምነትን ሃይማኖትን ግን ኣብ ቅድሚ ኣምላኽ ፅድቂ ክህበኒ ኣይክእልን ካልኦቱ ናብ ተፈላለየ ቤተ እምነት ሃይማኖት ዘለዉ ሰባት ኣይክእልን እዩ
ናቱ ወንጌል ዮሐንስ 3 ምዕራፍ ካብ 1 ክሳብ 6 ናይ ሃይማኖት መራሒ ናይ መጽሓፍ ቅዱስ መምህር ናብ ኢየሱስ መጸንታ ኢልዎ ኢየሱስ ክርስቶስ ካብ ማይን ካብ መንፈስን ተደ ተወሊድካ በዚ ሕዝካ ያደለኻ መንግስተ ሰማይ ክትኣቱ ኣይትኽእልን ኢኻ ክትሪኢ ኣይትኽእል ክትኣቱ ኣይትኽእል ኢሉ ሰንቢዱ ካልኣይ ነጥቢ ጽቡቕ እንተገበርኩ ትብሉ ሰባት ጽቡቕ እንተገበርኩ ንብል ሰባት ጽቡቕ ሰናይ ተግባር ኣብ ቅድሚ ኣምላኽ ቅብል ዶ እወ ናይ ኣምላኽ ጽድቂ ክህበና ግን ኣይክእልን እዩ ግብሪ ሃዋርያት 10 ምዕራፍ ካብ 1 ክሳብ 4 ሓደ ቀርኔሎስ ሽሙስ ገባሪ ሰናይ ነይሩ ኢሉ መጽሓፍ ቅዱስ ንድኻታት ይምፁት ነይሩ ኢልዎ ኣምላኽ ትትገበሮ ነገር ተቐቢልዎ መንግስቲ ሰማይ ክእትዎ ስለ ዘይክእል ግን ወንጌል ክነግረካ ጴጥሮስ ዝበሃል ፀዊዕካ ወንጌል ስማዕ መጀመርያ ንዓይ ተቐበለ ንወደይ ተቐበሎ ኢልዎ ቅዱሳን ሳልሳይ ነጥቢ ኣብ ስልጣን ስለ ዘለና ኣብ ናይ ቤት ትምህርቲ ክኸውን ኣብ ስራሕ ክኸውን ኣብ ስራሕ ዓለም ክኸውን ይኽእል ኣብ ሃይማኖታዊ ስልጣን ክኸውን ይኽእል ኣብ ስልጣን ምህላውና ነታ ናይ ኣምላኽ ጽድቂ ኣይህበና መንግስቲ ኣምላኽ ኣይእትወና እዚ ድበልኩኹም ግብረ ሃዋርያት 10 ምዕራፍ ካብ 1 ስጋ 4 ኣብኡ ቀርኔሎስ በዓል ስልጣን ነይሩ እዩ ዝብለኩም ግን መንግስቲ ኣምላኽ ክኣቱ ናይ ኣምላኽ ጽድቂ ቅበልካ ኣይትኽኣለ ሮማዊ ሰብኣይ ከኣማትዎ 8 ምዕራፍ ፍቅሪ 6 ከዓ ኣለኩም እቲ ሮማዊ ሰብኣይ ንዮስተ ደይቅበሉ ናብ ሰማይ ክኣቱ ይከኣለ ራብዓይ ነጥቢ ገንዘብ ስለ ዘለና ኣብ ገንዘብና ስለተወከልና ስለተመካሕናን ብገንዘብ ድእቶ ከዓ ብሃብቲ ድእቶ ሃብትን ገንዘብን ጥሪትን ንዋትን ኣብቲ መነባብራ ክቁርብ ኣስተዋፅኦ ክገብር ይኽእል ኸውን ኣብዚ ሓፃር ሂወት መንግስተ ሰማይ ክእትወካ ናይ ኣምላኽ ፅድቂ ክህበካ ግን ኣይክእልን እዩ ማርቆስ 10 ምዕራፍ ርዕዮ ካብ 5 ጀሚርኩም ተሃብታም ሰብኣይ ኩሉ ድኻታ ሸይጥካ ሳዕበ ንስበሎ እንዳሓዘነ ኸደ እዩ ዝብለኩም የሱስ ድሕሪኡ ተዛረባ ርእዩ ኣብ ሃብቶም ዝውከሉ ገንዘብ ዘለዎም ሃብቲ ኮነ እንተጸሊኡ ደሎ ኣብ ገንዘቦም ዝውከሉ ከምዚ ድኸደ ሰብኣይ መንግስቲ ኣምላኽ ከምዚኣቱ ንግረኩም ኣለኹ ኢሉ ቅዱሳን ሓሙሻይ ነጥቢ እንብሎ ንሕና መዓልቲ ድፈርደና ኮይኑ ስምዓና መዓልቲ ማለት ሓደ መዓልቲ ወይ ድማ ሓደ ግዜ ወይ ምስ ሞትና ሽዑ ዕጫ ወዲቕልናስ ክእትወና ክእል መንግስቲ ሰማይ ንብል ኖኖ መፅሓፍ ቅዱስ ወንጌል ዮሃንስ 5 ምዕራፍ 6 ምዕራፍ እንታይ እዩ ድብል ክዛርብ ከሎ ብግልፂ ወዲ ዘለዎ ህወት ኣለዎ ወንጌል ዮሃንስ 3:36 ወዲ ዘይብሉ ግን ቁጣዓ ኣምላኽ ኣብ ልዕሊኡ ነብር እምበር ንህወት ከቶ ኣይርኣን እዩ ወንጌል ዮሃንስ 5:24-25 ቃለይ ዝሰምዕ በት ዝለኣኸ ንዝኣምን ናይ ዘለኣለም ህወት ኣላቶ እቲ ድሰምዓኒ ቃለይ ዝሰምዕ በት ዝለኣኸ ንዝኣምን ናይ ዘለኣለም ህወት ኣላቶ ድሓር ተዛረባ ዘረባ ጎይታ የሱስ ክርስቶስ እቲ ወዲ ኣምላኽ ስለዘይኣመነ ግን ድሮ ተፈሪድዎ ኣሎ ወንጌል ዮሃንስ 3 ካብ 15-17 ብወዲ ዘይኣመነ ሕጂ ተፈሪድዎ ኣሎ ሓደ መዓልቲ ይኮነ ኣብዚ ከሎሲ እቲ ዕድል እቲ ኖ ዝበለስ ኣብዚ ከሎ ተፈሪድዎ ኣሎ ሞዕድል ኣለዎ ዶ እዎ ካብዛ ፍሪ እዚኣ ነፃ ክወፅእ ስለዚ ቅዱሳ እንታይ ንብል ኣለና ኣይምን ናይ እግዚኣብሔር ቤተሰብ ሰምዑን ዘበልኩም ብምሉእኩም ናይ ኣምላኽ ዓይነት ፅድቂ ዳ ከመይ ጌርና ክንቅበላ ንኽእል ኣስተውዕሉ እንታይ ኢለኩም ዓንተ ወይ ተቐዳመይ ሰሪሕካ ተምፀያ ሞዞም ፃድቃና ድበሃሉ ኸዳ ፅቡቅ ሞዞም ድፀድቁ ሰናይ ዝገብሩ ኸ ፅቡቅ ካብ ሰብ ንሰብ ተወዳዲሩ ተሓደ ይሓይሽ ይኸውን ስለዚዩ መፅሓፍ ቅዱስ ኢልዎ ናይ ሰብ ፅድቂ እንታይ ኢልዎ እግዚኣብሔር ኣብዚ ምድሪ ዝትገብሮ ፅድቂ እዎ እግዚኣብሔር ይሰምዖ ይርዮ ኸዓ ዓስቢኸ ኣለዎ መንግስተ ሰማይ ዳኣክል ኣብቲ ናይ እግዚኣብሔር ፃዕዳ ዝፋን ዳኣክል ኣብቲ እግዚኣብሔር ፍፁም ኣብ ዘይቀረብ ብርሃን ተቐሚጥዎ ደሎ ክእትወካ ኣይክእልን እዩ ኣብኡ ከቢድ እዩ ሓንቲ ቓል ክምበልኩም እዮብ 25 ናቱ ክብደት ክርዳኣና እሞ ኣብኡ ገጽካ ክትቀርብ ከም ዘይትኽእል ኣነ ቐርብ ከም ዘይክእል ንስኻትኩም ክትቀርቡ ከም ዘይትኽእሉ ሰብ ናብኣ ጠወር ኢሉ ክኣቱ ከም ዘይክእል ብሰናይ ተግባሩ ኾነ ብናቱ ምንቀሳቃስ ክንርኢ እዮብ 25 ካብ ሓደ ምልክን ራዕድን ናቱ እዩ ኣብ ኣርያሙ ሰላም ይገብር ንሰራዊቱ ቆፅሮም ዝኽእል መን ኣሎ ብርሃኑ ዘይበረቐ ኸ መን እዩ ሰብ ደኣ ከመይ ኢሉ ቅድሚ ኣምላኽ ክጸድቕ ውሉድ ሰበይቲ ከመይ ኢሉ ንጹህ ክኸውን ይኽእል ኣሽንኳይ ዶ ሰብ ዝሓሰኻ ወዲ ሰብ እዚ እብእብሲ እንሆ ወርሒ እኮ ደሚቓ ኣይትበርህን ከዋኽቱ ናብ ቅድሚ ስፅሩያት ኣይኮነን ኦ ማይ ጋድ ኮኸብ ከማ ናብ ቅድሚ ፅሬት ይኮነትን ልከ ብርሃናት ብምሉእ ዘንደሚቐ ንድረአያ ከማ ናብ ቅድሚ ንፅኸት ኣይኮነን ይዕንቲ እግዚኣብሔር ሓጢኣት ንምርኣይ ፅሩያት እየን ኣየናይ ሰብ ኮይና ኣየናይ ሰናይ ተገይርና ኣይትኽእልኒ ኸ መንግስቲ ኣምላክ ትኣቱ እሞ እንታይ ዳ ናይ ኣምላኽ ፅድቂ ጥራይ ዶእትወካ እታ ናይ ኣምላኽ ፅድቂ ኸዳ ኸመይ ክንቅበላ እዚኣ ድበልኩ የሱስ ወንጌል ዮሃንስ 14:6 ከምዚ ኢሉ ኣነ መንገዲ ሓቂ ህወት እዩ ብዘይበኣይ
كأتواد دخل سب بس نقولكم بملو كأتواد دخل سب يلا نيو تما قد أني نعنا باي سلوزي ماتي وس عصر تحد إسران شو مثلا أتو متو سعره أنت هيك نقبر نسعر من قصة سماك كأتو أنت هيك تقول سعره سرك أملاك تقبله قط أملاك تري أبز مدري سعره زلهم أي كأنيو نباي نعنا جمري أنا أعرفكم سلوزي قبرها ورا تربعة عصر تغلته بوقن دحين إن خال أبتحت سماي نخال أي توهب نمو نخال تقول قال كتو أتول مدحان بحدا خالق كتو يلبون سلازي اكزي ابي ربو ناتو صدق من هيو نودو هيو تايلو هبل لي تقبلك كزبله ناتي صدق هبومو بقى تا انترفيزا ناي سماي مئتويت ناي سماي ناي ابو صدق ياتر ملائخ تخري يخلو تا ابدق سماي ناي ابو صدق لك كاديو اذا ناي ابو صدق خن من هيو نودو هيو نا مدري نستقبلك كزبله هبل لي لو لوما انا يسوس قبول خلي سرحي فصم جبرني كني تلكا لك يسوس سلكم زموت كان كم تسأل كان كم تتسأل كم ميت كم تسأك بلبي أمنك بأفك أمسكر اللهم تحريلك شو نشعو تاني أبو تركي نبلب خخت متيع سماينات كخون أبينا أبو تحليهم إذا الزوزارة ود الله بملؤ ناي ولا حد بيت أمن توكل أكونن ناي تمسحب حكي إذا أنا تصلي ود الله تقول تصلي زام عادي تحلفكم بليس كذكروا بحماء عيدلني زام عادي أخذ ذكروا هي ودرخكم لا مع تخين أخذ ذكر الدليل كم زولو قويتا يسوس يمسكنا كالوخ قال كاخ سمع قزيز تزهاب كاني أنا حتي أتنياي يناخي نسغاس لي كتبل كاو سماي كم زمتاكا كم تسغالكا كم زموت كان تسيقاون أبيوان أملاخ كم زلخا وملوء لبي يأمن بافيكا يمسكرا لوخ قويتا يسوس هيواتكا كم زهاب كاني حج لبي هبك كالوخ سلا تقبل كاني تمسكن حجانا داقم توليد حتي فترات كويني بسم يسوس آمين زغبر كاز باملاخ يسوس كرستوس ارتولد لغيزي زكرياس بعل بيتاني إلسابيت كم زيدو نيرو اب لوكاس 173 ترينا 54 975 بقدسنا بصدقن بخلو علتنا اب قدميو كابي صلاتنا دحنا بزي فرحات كنملخو انا نكريستيانات موغا تدالو كابت بوزح غلشو اتفلاطات لو مشت كزاربي قطري حاجه نكريستيانات موغا اب هيوات بأمنت كي زاربون بأمنت كي قبرون بأمنت كي سرحون نقدميت كي كنون زحز سيطان زدالو واتمت فرحات زبهاد ايو سلام لاخ مسرد جن نفرحات نايق الزارة اسمال سألوو اقزي ابير نخلو مكرا موت سأسل ازلوو فرحات مالت كاب تريو تداغاقامي وي كاب تسمعو وي اب حلو تاريخ كازوه دكاين نايقا لو صوات ودكتن اب قمتيوتي نقدميت كي تخيد ما أسرت تدقبر في العطايو كاب سيطان زيب دالو واتمت ناي فرحات قن هزب أملاك نتعز واتقول ما قدي اللو ما تحاق الزارب كلهم قدام يوهانس أربعات عصر شمونته فرحات سقاي ترائي دمتسئلو ناس سقاي زنبركايو كتاب فقر في تسمت قنا نفرحات أوتيا تبارورو مالت في تسمت الملئت اني أملاك فقر تردأتو أملاك كم زفقرو أملاك كم زقدسلو أملاك كم زحليلو يحليفو نتسألعي كم زيهو زعم من نزر الدان سبقن ناي فرحات منفس القسو كم فقد أملاك نقدميت الناخد يزاربن يقبرن يسرحن يقلقل مبر بحلو تاريخو اي تحز كالاي نكريستيانات عطيت الحزم ويدما كان من السيطان زلك كفلاص اكونن يزبلوي كونني اما صحاب قدوس قال قرنطوس 36 موسي زغلغلو زنبر اغلغلو تنحغاغات بملان كونني حمز نبر ايوز زارب ويدما تاغلغلو تتنا كونني اغلغلو تلولو مصحاب زارب كله كونني كترغمو كله فردي مالت كوينو بستزارب كايو جيغا بزه حسب كايو جيغا بزه غبر كايو جيغا ويد خامن ودقتن اناتسى داي سبات افتخاري خوني حدا حدا جيزون سبات ممهران نكيمو ويدمان دغزارس امرخا تورمونت دا غبره زساقيكا خوينو يخون نكايو مصحاب كزارب كله رومي شمونت حدن كلتن اتوم ا كريستوس يزلو كوناني يبلو مقد مبالو حوار باولوس ابرومي شو ات 24 25 حق املا تزاز املا فقد املا كغبر زي مخالو تداغاغامي موداقو وي انا مقدر سب انت اي غبر الو كم تساقي دحر مراي أبرم شو من تحدقن منفس قدس مسي خمزيلوه نتوم هيوتم أكريستوس تصورت كونني يبلو من إلوه مغنياتو كريستوس يس أمسكال نعين نعاقاتكم منكم الحنس أبو سلو تخننا رومي شو من تقاب حارس قع سلسته أمسكال كابلنا مسح قدس بمسكال سقو حليفو بمهاب ها نحات يتبع لكونين وعيو كريستوس أبكن ما أملاح سلز الرأيلك
كريئر كخلو ناتك مستيا ويكزيابير أملاك نعاك هزي كونا قدمو شمكا شمكا تقوى أخلو كريستوس لزرعي أي تخل ننخا حيث كيزل لغايوات ناتكا يكونن ويتوي ناتكا يوات مخنيات حاتيات نعدام نا كريستوس يوص لزو أننكا أي تخل ننخا علي سمع بتز لأخن نزا أمن نا يزل ألم يوات اللاتو كان موتنا بيوات ساقرنبر نا كناني نا فردي أي كربنيو بس بلكا دم يسوس هر إيو يسوس كريستوس ما فري والله وجن أملاه كوينو وجن سيدان وجن سب كوينو أمره عند دمت أخس كدمت أنفس كنز والله أي كنن يا كريستوس ترى إلا يي والله هذا نقدر تردد ما تعاك زارك كله تبيت سياسة 40 سنة حمشن أنا إيه سل رئيس إيه جبن كاز خول دهر حجي أي ذكروني أملاه هن سقريت هذا حدث كايو أي ذكروني تيلو يرسعي تيلو رسعي وطرعي ديكونس كم زرسع رسعي ويو حساوي سيطان سبات حساوتي أم أملاق بينو حك أن يخوين ترغبئو أي تكونن أي تكونني كاب زلهم وتسعو سلام ناقاتكم ثالثاي لكريستيانات سيطان نموغا لتك أمر لفلاتا أزيد أسحق أبزحلو في الإسراء عمت الإسراء حموش عمت أقلوتي بركد بل عطيتو زحزم أبقل أول منافت مجمري حدش يدخلنا لقزي ستك أمول نبر مسارحي حسابي إذا ما لت نمنتاي حماء حاسبكا نمنتاي تنكول حاسبكا نمنتاي كفاء حاسبكا نمنتاي حاتيات حاسبكا بزبل نخرستيانات حموش ششمي بوم نقال يوم أقارنت لك مالتي بلوم نقال يوم جنا خب حاتيات كايت سرخان مالتي بلوم نقال يوم زي عبا خاخون كاي خاي بلوم نقال يوم نايزر منفس على كمبر نقال يوم كابا فتصم سيدان أتكا أمبر السخابة فتصم يا عملاك تكون يتخلق عن من تايست حسبي له يساق يوم كنا قرأكم زا فترة أربعة غاب حدث قا أربعة قايلنا أبيل قطل حسب مسؤول حسب كابن دا دكوان وي كابن دا عدقي عدي كاتوم صو دلي خاتوم صو يكونن أبزا ودق تعلم سلزل لها نايك الدنيا حسب كمس أكا كهم بس وعلو ما يكيتن كفن نواج إيه كبل زخل سب كم زيل لي كم زيل لك نايك الدنيا أبزا ودق تعلم حسب بعل خاتوم صو يكون حسب زور وركاب سيطاني جن يو واتي كول إبراهيم حد تعاته صدق فتها عمت أطلعك سلزق زي أبير حلف أبو صدق بزيد حقوص كبأك كريستوس نتركي فلتو نحاتيات كآ يفلتو دم راتو تركي خمس غنة أنت أي مريض كات الزارة من تقبل مبر أنت حسب متك حاتيات أي كونن أي عدك كيون زبطرة أربعة تقب حدس كأربعة أي الحساب متي وأنا أبيل قتلو أملاه تزاربو إذا حساب زي أي لو هو كي تقبلان كي زاربان تيدا كت جزء يقبأك كم يجرا جنا سبات حساب كابي وتم كأني تقبلوا سلست ودق مرد أتالو بالسميس بالسميس كولي وعلو أي كون يخال مو أي كيدنيو حجيس لزخنا كم على أنا سكاي كلاي جنا ساينس عالم ودي سب كاب عرف كسر كله 7% حماق إذا حسب زملو خبيم كلاي كاب زجر ما كم نجر أوه إذا حماق حساب بمس أنا سحال لخ بمبال أبن السحاق نبريها حتى أتا إلا نيو ثالثاي قبلهم ما التحمق حسابي حاسبني نو واي كتحاسبي خا يسوس كسع زمت بيوك سعزن لها حمق حساب كمتيو كنت شوم نصو تراك حاسب دي اللي اتيل كاني ايدي كم برالكا نسامعي كتكيد تاني كوني يلن ارزا ودق تعلمي خاد لها كما يركا سعر اتيل كاقن زز زمت اكا حساب اي تقوبرون اي تزارون تسعر لها مالاتيو سلزي ابيل يلو قايل ابدقن لا تحساب حساب متي الله تقبار دقت بيك الله حتياتيا كت جزء يجيب أكا إيو أنا ألبات دمت أكا حساب تزارب كان غير كان تهون كخير وقزي أبير أملاخ بدل يقرب للي سلكا سلي خادي فسس إسرار بعتن سعد زور دم سلزلو نهوارها تنت سحت أجم يبل كان بزمت أكا حساب جن أي تكونن أي تكونن زيادة خلقة أمم جو حساب أمم جو أردن دل في اللي كان لا يجيب متعاف كزارب كله غلاي كورنتوس عسرة معرف أدر بعتن حمشن مسفلتت أملاك تتقرر لعلز بلا حيل خلو نما إزاز كريستوس نمار خلو إنا تاي زت عرد أردي نفرسو اللي إنا أي بلا اللو حد أردي اللو حد حساب اللو أردي كسرح كله بحد أمني كونن بحد أكل التسلس تربعة أمني تداراري بخم سرح حساب ناب عرد سرح اللو مجدي كداماي كلا أي سالساي معلتي نا تدقا قمن ناكو ما سأكيمس متأخا عرد خي تسرحو غلو أفرسو إخا كما يجير كتفرس الزبل بما إزاز كريستوس نفرس اللي إنايلو كريستوس تعزيزو ذهابا كان بصرح النقر صدقي عرفتي سلام عوت برخت هوت بملوزي ناوج كايو إذا أرد غاب هوت كا تفرس يخد كريستيانا ربعي عينة فلاتات على إسدو
زي تبارك قالو مخنيات زي منقار زي مفلات وي بخاله حساب تمص بمغبار نابنت سبات بخلت مجدنا برخته ياتون تم قدامو عن السبات نبرخت زي اتو تودي اللهم كنسو سلاز صلخو سلاز صمكو سلاز غلغلكو برخاتي غباني زبلو اي اتونيوم لوقاس 10 تاع مشغب حدث 30 كتر رايو اب غزاني رندي نوي حمت اغلغله كان دي اي بارخ اندي زبل سب اي نيرو غلغليوم بمبع لوقاس 10 شمونته انا خمس غني دول حقياتني كونكون كم قالو كاي كونكون كلتشع اب سو مني صوم مني صلي عشرك اي هبه دبل كان صدقي دبال برخت وطينا نفطا قلقل سبات نوح بمقلقالهم نوح بمنبارهم ابقويتا نوح بمصلايهم بمصامهم تراي برخت كصبايز دولي سبات كاب برخت ترفو خينام توم كانوا اتكا سلازي تصمكو سلازي تصلخو نوح ابقويتا سلازي قبركو سلازي قلقلكو ناقلقلو الشم سلازي بالله كم زقبا ايوه سلازي اللخو اي بارخ نزولي سبات يوم باتز قبركا يوسناي اي تبارخ بتزود كاود كاتاي تبارخ افيسون حدا سلسته قدامي بيتروس سلسته شعاته غلاطيا سلسته 10 سلسته 10 4 برخه دمص كريستوس بزبال اكل كريستوس يو تشكيمونا بيوت كدمص اقوم ساعه خاطرخ بمبر بسناي كان بودقت كان بصلوت كان بمدقاس كان بصوم كان بمبلع كان ناب هيوت كدمص برخه يل جن عين صوم عين صلي غص املاح يد لمارت ايكونن كن صومن كن صلنكا زغبرنا نغر غير نغر مركاب ديكونس نا املاح دلنا فقري نحزب املاح نرسنا زلنا ها نايم عباي دليت تديكوينو بوز مصغله فليخو بحجز ما حذف تر يلن تديكون كريستوس نخوتي تسقلن بلالنا مستر برهات كريستوس يسوسي عبد خما ود قدلنخم املكتنا دو او املكتكم عمشاي سبات سيطانك 10 اب كريستيانات ماكل في اللاي تقمر فلاطا حلف تاريخ حلف تاريخ حلفي مصحف قال قرنطس 517 بني كل حلف ازبل كل حدش كوينو ان قايدون عمد كلت عمد دحري 3 عمد نايت مالكو حلفيا فيليب 3 9 17 دحري زلنا حدكو نابت قدمي دول اسبع عوت بخريستوس يسوس يغويل لهو زخدل دول مغدي كريستوس يبحال زلوه اب كريستوس كروخ بدل اخ كريستوس بخريستوس تشافنا سبنيرو سلازي نايت مالنا ذكره نايت مالو ودقت تزارب كايو زحسب كايو زغبر كايو زودك كايو ان العال حجها الو دفرحك منفس بعلو هوني ابو امرو حمصيو بناي سبات افتخاريو اي تقبلو تمال خاليه لومي خاليه ابسا كنوس خازغبا حقي نايت مالو بزي حدا ذكرك تديت مرعوان يركن عا تديت مرعويون يركن عو ابزعد تديت متن يركا ابتعد تديت نبر يركا اب سرح تديت اتو يركا از بزنس تديت جمرو يركا از بيت خسيان تديت خيد يركا اب سفرا تديت عين يركا مسكستو تديت غرابت ويدما تديت محزون يركا مسكستو زغبر كا جيغات تعسا غاب انت تحبتي زبل ازن نامص كساق كاي تفقدلو اب قدمي زلو يا عبي دحري زلو ندحدك غويلو خبلو اجو اجو شادشاي ازي بزغر مغدي كريستيانات كساقي تخفو لتكملو مغدي حلمن مفرح زلوتن بيتني كابت زغر مكم زخونه يخنتن بيتكون النبيات كفرارح تجميرو كاب املاح كنزي مخانو نغركم فوت ويد ما منفس فرح ندحر دال حضركم كوينو كلايتيميتوس 1497 املاح منفس تبعتن فقر راسخا مغز انبر منفس فرحات اي هابنان سله زغدد زبله تدغير كايو الو صعبين زنغر زفرارح كاب غبايه هون خاطسب مستفله خرعد زوتو تخوينو كاب املاخنا املاخن با املاخنا كورنا قالاي كاب حلمي شيطان حلمي طعمي تقملو سباتكم موتو ابو عدي حو حبتي ازمات كموتو يرئكم كدهو يخلهم كتميو كاب سرح كتبارروا كچنقو كتباسو كغدو سبات كريهم كلهم مولو معلتي نز نغر تتقبلكم اكسس ركب نغو تسيكمكم زبلوا حنت قال اباي لو ملي سدد كايو اي سرحنيو املاخي ز حسب لي سناي تلكم فريسو فريسو فريس اي ترى ادو زي ابي هر زعباكم ز حسب ابزي يدلو ابلي كلم املاخ كحلم كم زخل حلم خلق كم زخل نفلت زياده كله كن حلم كبر بعتي بقس قداماي بلو مع تخت حسب زقب وعلك تحلم تخليها مكبب حمشي معرف حدا كلتن بلو مع تحسز وعلك كلاي اب ايو شابنا معرف حلم وايو شيطان حلمي يسددو سالساي سغا غاز دليو ايو واتي كو يهودا حدا شمونتن شعتن يحلمنا لنا ول الرخوصو اما قرشا غامات يوس حدا معرف اب كله اب زفتره 30 شعاتن جمركم املاخ كحلمي
يلقى ذا كل حلمي آمين نوان مالت هيكونن كاب أملاخنا أملاخن بأملاخن زي كونه كتفولت بتعمي قليل نحدا نجر ثلاث أربعة تيجي تدا جا من تحليم كايو أمم بتخكل تذكره تدا أخونك مسكال أملاخ سنة تقول نتقبله زيادة هلقن ما بجسي ناتك ناتي حلم زي كونه أزق علي أزق الدويلك نجوز حلم كايو مستساك أطرق ولا نجوز تزارب أملاخ إذا حسب اللي سنايبل تني أملاخ خونيو تني كالك فرس أما ترشة دست بالبصرات هالني نغرست أنا دواج أدمسلت على إزمته صلوت كا أيتم اللسان نمن تايدا أدون جيزبلي لو مي صلوتكم زدون غيرلو يصلحون من زخون دللو نن بين زخانة بليز سلست أنا قرسم عن الزيار قدامي أمينكم صلحون مسيطان أكبابيكم مليسو أنت أرت نجري زارب زجبرن من أتو أنا زأمنكم متان كفرس بك داني سلست عصر شو شيء مسأتو سيدرق مسأ قدني يقول شو أنت شيء تحوك أتلوه نتزأمنو متان كمل سوه لازم دوبل على تتصلّى خيّو، كلا أي، كلا أي، إخزي أبير أملاك كم فقار زخانة تقوله تتصلّى، سمع، كم فقار يتصلّى خيّو شق برا، سال سال زيادة خل لجن، أنتو دوم جخم قال أملاك كم فقار أملاك كم لب أملاك تصلّى خا، سلزف كركاي، متحرك زارو كله، على أزار ميتو، نجيره نو، يفكرون برا مدوم جي إزبل، عنده دوم جي كاسي يفكرك كله مالتي، هنات علي إوازي كون إخزي أبير سي، كم بعال ساميل كاب دانك سابي إرشبع. علاتهم زي ود كبت سباق تولد يا دونجيا يوسف دونجي تولد إبراهيم سندراهيلس اللي إيوازي كونك زي أبيسي إسرائيل جبت عند بحالا كارتا أب علم دو كبلي إخزي أبير أملاخ نيسا أبراهيم إسرائيل حمشان عمد كدونجيو خلوا زرعها أملليو أجوخاتكم أنت دونجيو مدري نجوز سباتن كابخون كات صلتكم دولدو أنقع دونجي سلام هيوت كازلوت ناب كريستوس أمنت عميق تمرت مسحاف قدوس كيف رنك تمهارو تدليو بغلطة مقابدي تمرتي كتكاتاتولو تخيلو اتقدم عي بمقابدي ايميل ناب kevronministryschool@gmail.com ناي ممهار دليتكم مسلاعكم بدمتن صحفون استدالوه تمرتي ناب ايميلكم يسدادلكم اتي كال عي بمقابدي دحرقز kevronministry.com@home بممزقاب كتمهارو تخيلو نزبل صحابيتا اب سكرين زلو تليفونات دولولنا استفلالي حناطن اميون فلتت قال املاح زحزت ورحاوت متحيت برهان مركاب بالسعد تليفون وايميل توكسنا سلام كما يصنحكم كبرات تخاتلت مدبنا متحف قدس كزارب كله او قبر حوارات عصر تشعته كست فقد عسرا بفلاي كافقد عصر تاريخهم كم زيلو نخل تعمد قال املاخ ندا قصله خدبل افقد عسرا وتجن قال املاخ ندا تزرقحه ندا ابي خديبي قدسان حيل طنقلتي سغا زناوص معناته قال املاخ زاته وانت زرقحن اماني الأملاخ زاته وانت زرقه عند قطر كتما هاجر برخت زي أبيري عسلا إمه سكهم زين الكبر قالوا سير بعد تعسر في الشيء إذا نبغاكم تنقر دب دبي نبلدك يا قصكم كم زين بب كبروا أبلدك يا إذا نبرتك أباكم كم تن بب كبروا إزميلهم قدسان سكهم زين كبروا أبيتي كتكاتا تقول كابز حلف بركت بولا عمتات نوح عمتات سنحة مرتن بحجة أب صباح اللوك فيديو متان كم تصحكم تتبارخكم الخالوات متان كم تصح أبتحت زلا أبيتيوب أبوست الحنش منكم أتيكم يس أبتحت دلوك زي أبير سمسك سابسكرايب تبقى يحملك أو أوا بأقوغ أحمد أكون كحبركم مالت أبقلنا دلنا دول نوتيفيكيشن متانك متأكم تادول كاتفاتوا نوزحات نبرخات كخوني لكم تأمينكم بروخاتكم تباركم